رئیس شهری پنجکند عبدالخالق خالقزاده با سفر کاری به جماعت دهاتی چنار تشریف آورد. معاون اولی رئیس شهری پنجکند صابر صبورزاده از جماعت دهاتی چنار دیدن نمود. آنهایی که در برقرار نمودن ساخت کنستیتوسیونی سهم گذاشتند از جانب رهبریت شهر مورد عیادت قرار گرفتند. بخشیده به 31مین سالگرد قبول کنستیتوسیون جمهوری تاجیکستان برای باشندگان موسسه دولتی خانه اینترنت پیرانسالان و معیوبان شهر از جانب مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند دستورخوانی ادامه گسترده شد. با افتخار 31مین سالگرد قبول کنستیتوسیون جمهوری تاجیکستان در دهه 6 دستورخوانی ادامه برای مردم گشوده شد. ساکنی دهه تاشمونوری جماعت دهاتی چنار امردین محرمов سالهای دراز است که با عسل پروری مشغول است. میگوید که سال جاری در خواجگی دهقانی امردین از 70 شماره اویله زنبوری عسل 160 کیلوگرم عسل گرفت. به غیر از این او در خانه نیز قوطی‌های زنبوری عسل دارد و نیت دارد که سالهای آینده برای بیشتر استحصال نمودن عسل قوطی‌های معاصر را خریداری نموده باز تدبیرهای ضروری اندیشد. برای زیاد نمودن شماره اویله زنبوری عسل و آموزاندن آن به نسل جوان مصلحت داده شد. در ادامه سفر رئیس شهر از فعالیت کارگاهی استحصالی منفرش براری یا خود اسفالت واقع در دهه شرشره جماعت دهاتی چنار دیدن نمود. گفته شد که اقتدار استحصالی اسفالت خوب برآمده شده کارمندان با معاش تامین هستند و سفارش داده شد که برای زیاد نمودن استحصالی اسفالت تدبیرهای عملی اندیشیده شود. در جماعت دهاتی چنار با تشبث صاحبکار جورقل غفورов کارخانه نوی خشت براری با استفاده از تکنولوژی‌های معاصر بنیاد شده است. رئیس شهر تاکید نمود که فعالیت این کارگاه در دایره تطبیق هدف چهارم استراتژی حکومت جمهوری تاجیکستان برای افزایش استحصال مصالح ساختمانی، فراگیری ساکنان محلی با کار دائمی و معاش خوب، اینچنین رشد صنعت مهم ارزیابی کرده شود. اطلاع داده شد که وزن یک عدد خشت 800 گرم را تشکیل داده در یک کوادرات 80 دانه استفاده کرده می شود. محصولاتی با صفت جوابگو به استانداردهای بین المللی این صفت فعالیت این کارگاه به حساب می رود. پیشنهاد شد که این خشت ها در نمای بیرونی بینای بلند آشیانه نو که ساخته شده ایستادند استفاده شود، زیرا آن هم صفتا خوب است و هم نمای بنا را باز هم زیبا می‌گرداند. این هم باشد از تخیل و مهارت ساختمانچیان عبارت است. رئیس شهر از رفت ساختمان بینایی نوی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 40 دیدن نمود. تاکید گردید که دبستان با دستگیری مقامات اجرایی حاکمیت دولتی شهر و صاحبکاران و سخاوتمندان جماعت دهات بنیاد شده آن از 2 آشیانه و 18 صنفخانه‌های زمانوی عبارت خواهد بود. این زمان کارهای بامپوش بنا با مرام ادامه دارند. باید گفت که در مکتب مذکور 982 نفر طلبگان علم آموخته، 40 نفر آموزگاران سابقه دار و پرتجربه کوشش دارند شاگردان را به وطن دوستی و میهن پرستی تربیت نموده در آینده فرزندان وطن پرور به وی رسانند. خلق یک جای شده مکتب ساختن سرکرک بودیم پارسال 2024 من حاضر وقت با من 2 اتاج ساخته تمام کردیم. اینجا یکم اتاج به 9 صنف خانه، دوم اتاج به 9 صنف خانه میشد. از من استا کار استادن همه متریال ما میرسد. خدا خواهد یکم چیزا بالاش محکم میکنیم بعد برنامه‌اش ریمونتش سر میکنیم. رئیس جماعت حاکم شهر آماده استاده است. ما هم منت داریم خلق خدا ما بیام حکومت بهم رحمت. گزارشی مرتبه رحمان و منیسه تمولایوه و طلبشو تاشف.
در دوره سزاوار پیشواز گرفتن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، ساکنان جماعت دهاتی چینور مثل دیگر مردم باشرفی کشور دهها انشاءات گوناگون اجتماعی را بنیاد میکنند. با مقصد شناسایی از رفت کارهای ساختمانی، رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده به جماعت دهاتی چینور سفر کاری انجام داد. با مقصد سهمگذاری در اجرای برنامه مجموعه‌ای رشد ساحه چاره‌واداری در جمهوری تاجیکستان برای سالهای 2018-2022 در دهه از جانب صاحبکاری انفرادی فرمه چاره‌پروری بنیاد کرده می شود و من بعد در آن پرورش چاره‌های کلان و میده نیز برآورده می شود. طبق نقشه در فرمه مذکور تا 200 سر چاره‌های کلان پرورش کرده شده برای افزون نمودن سرشماری محصولناکی چاروا، اینچنین تامین بازار استعمالی با گوشت و شیر چاره‌جویی کرده می شود. همزمان در اینجا خوراک برای چاروا نگاه داشته می شود. برای وارد و پرورش چاروای خوشزاد ریای معیارهای ساحه چاروا پروری و شرایط خوب فراهم آوردن به مسئولین دستور سپارش داده شد. همزمان رئیس شهر از رفت جمع‌آوری حاصل فراوانی کشتی تکراری و شدگاری تیرماهی در خواجگی دهقانی دیده نمود. کشاورزان برای رشد ساحه و آمادگی برای کشتی بهاری وظیفه و دستورها گرفتند. در دهه نوریستان جماعت دهاتی چینور از طرف صاحبکار انفرادی نوریدین چایقانوف سیخ پخت تازه‌کنی، کارگاه استحصال آرد، روغن رستنی و خوراک قیمه کرده شده برای چاروا تأسیس داده شده است. معاون یکم رئیس شهر صبور صابرزاده از فعالیت این کارگاه‌های خرد از نزدیک شناس گردید. گفته شد که از روی طلبات مردم اینجا آرد و روغن رستنی استحصال کرده شده با دستگاه‌های مخصوص معاصر پخت تازه کرده شده خوراک چاروا نیز قیمه کرده می شود. برای فعالیت خوب آینده و توصیه و مصلحت‌های مفید داده شد. در جماعت دهاتی چینور چند مدت است که جمعیت دارای مسئولیتش محدود هدایت شیرزاد فعالیت می کند. این کارگاه خرد اساساً به استحصال خشت سیمنتی مشغول بوده در یک ماه تا 6000 دانه خشت استحصال می کند. ضمن شناسایی از فعالیت این کارگاه صاحبکار اظهار داشت که طلبات به این نمود خشت بسیار بوده. مردم با ارزش 3 سومانی خشت سیمنتی را با صفت خوب خریداری میکنند. برای با چشم خود دیدن و شرط و شرایط کاری در شرکت برای میزاجان همیشه گشوده شده است، میگوید شیرزاد هدایتوف. در شهر پنجکند باز یک کارگاه نو افتتاح یافته است. این هم باشد کارگاه ساختمان استحصالی جوان، میز و کرسی و دیگر اشیاءهای روزگار. آن در دهه گلستان جماعت دهاتی چینور جایگیر بوده برای ساکنان با صفت خوب نمودهای گوناگون مبل را با طرح و نمود زیبا و رنگارنگ ساخته با نرخ دسترس به فروش میبرارد. تشبسکار کارگاه مبل براری نسیم رستمزاد می باشد. از جانب معاون یکم رئیس شهر صبور صابرزاده و صاحبکار برای به انجام رسانیدن کارهای باقی مانده تشکیل کارگاه نو و زیاد نمودن نامگوی محصولات استحصالی دستور و توصیه ها داده شد. نوریدین تلیابا ساکن دهاتی چینور بوده 59 سال دارد. او صاحب 4 فرزند و نبیره می باشد. چنانه میگویند به یک مرد 40 هنر کم است. او از روی این ضرب المثل کار و فعالیت کرده در زندگی مقام و منزلت خود را دارد. به همین این کسب ها نگاه نکرده وقتهای خالگی خود را در زمین نزد حولگیش میگذراند. در این زمین او و همسرش نامگوی زیاد زراعتی کشاورزی را کشت کرده از ثمره مهنت دسترنج خود در بهبودی زندگی عائله سهم میگذارند. ما میخواهیم که همون معرفت کشاورزی در هر کدام بهتر باشد و یک کارم نه، دو کارم نه، 3 کارم هر سال مهنت کرده و مهنت حلال روزگارشون برم. ما آن میکنیم کارچکا میکنیم، بعد از کارچکا من ضرورتی که آن بازار به چی میرد همون را کوریده میرسونیم. ما بازار میبریم، من نزدیکی شهر همون نزدیکی همسایه قشلاق کیلو میبرد میفروشد. با خیر پول میکنم، با خانه با یک چیز میبیارم، بازاره هم آباد، مانم آباد. مسئله میکنم که از مون بارین تجربه بسیار آدم ها مسئله کرد و همین زمین های شام
آبش و پروبش و یا حاصلش و همش نگاهبین کنند همه پرسان انشالله ما دستیاری میکنیم. چنانه که در بالا قید کردیم نوریدین تیلیابوف برابر دهقانی کردن با استاگی و کندکاری مشغول است. او همراهی نبیره و شاگردان نمودهای گوناگونی طبقه چوبین میز و کرسی ها با رسم و نمودهای ملی را با دستان خود میسازد. ما اینا یک هفته با ساختم، یک نمودش چوبمخ کت ساختیم، یک نمودش فنیروی غصب کت ساختیم. بعد این گلاشه هم میگه سپرال کتی سوزونده و از بالاش لک زده. من این طرفش فریزر کتی اول کشیده بعد کتی رقص زده برو آورده. ما پیشتر میفروختم 100 سوم 70 سوم. همین خیلی نرخ میفروختیم. با انشالله امکان باشه کار میکنیم، شاگردای زیاد میکنیم. ضمن بازدید از هنرمندی و کشاورزی این مرد نکوکار معاون یکم رئیس شهر صبور صابرزاده برایش بردباری و موفقیت آرزو کرده در زمینه اجرای دستور و سپارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان اید به عاقلانه و ثمرناک استفاده بردن هر قطعه زمین و رشد هنرمندیش اظهار سپاس نمود. توجه به معیوبان و بیماران و پرسان شدن از زندگی آنها یکی از مقصدهای اساسی رهبریت مقامات محلی به حساب می رود. معاون یکم رئیس شهر صبور صابرزاده به عیادت احمد شیربایف رفت. او عائله‌دار صاحب 2 فرزند بوده با امر تقدیر معیوب گروه 2 می باشد. شکرگزاری می کند که اهل عائله و پیوندان و یار و دوستان او را عیادت می کنند، از زندگیش باخبر می شوند. همراه عائله‌اش در زمین نزد حولگیش هر نمود سبزوات را کش نموده حاصل خوب به دست می آورد. معاون یکم رئیس شهر صبورزاده احمد شیربایف را عیادت کرده با او از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر مواد آذوقه و کمک پولی دسترس نمود. گزارش نبیزاده شبنم و طلبشاه تاشه. قدرشناسی و دیداربینی با آنهایی که در برقرار نمودن ساخت کنستیتوسیونی سهم گذاشتند، ارج گذاشتند به خاطره سابقه‌داران جنگ و محنت، شخصانی برومند و عائله‌های احتیاجمند به حکم عنعنه درآمده است. این اقدام در زمینه دستورهای پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و راهنمایی‌های معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت رجب احمدزاده به راه مانده شده است. عرفه روز کنستیتوسیون جمهوری تاجیکستان رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با رئیس جمعیت اشتراکچیان برقرار نمودن ساخت کنستیتوسیونی در شهر سابقه‌دار کارهای داخله ساکن دهه کبودسنگ امانقل حیاتوف و اعضای این جمعیت ساکن شهر افسر مستعفی میلیسا انور رازقوف دیداربین نمود و آنها را با روز کنستیتوسیون تبریک گفت. در همین روز با ترسونای میرزایوا همسر سابقه‌دار جنگ اشتراکچی حرکت مقاومت جمهوری مردمی چین در مبارزه با استیلاگران ژاپن جمال شریفوف عیادت کرده شد. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده ابراز نمود که کنستیتوسیون شاهستون شناسنامه ملت و سند تقدیرساز خلق تاجیک می باشد. با قبول آن ملت و خلقیت‌های تاجیکستان به آرزوی دیرینه خود رسیدند، چون که در آن همه ارزش‌های انسانی تجسم گردند. آن نخستین سند کنستیتوسیونی در تاریخ تاجیکان می باشد که از جانب خود خلق به واسطه در رایپرسی عمومی خلقی قبول شده است. انسان در طول حیات حقوق و آزادی‌هایش را عملی می کند. وظیفه دولت باشد تأمین شرایط مساعد برای عملی گشتن حقوق و آزادی‌های انسان است. در ماده 5 باب 1 کنستیتوسیون جمهوری تاجیکستان آمده است انسان حقوق و آزادی‌های آن ارزش عالی می باشند. حیات قدر ناموز و دیگر حقوق فطری انسان دخل ناپذیرند. عیادت شدگان از توجه همیشگی مقامات اجرایی محلی حکومت دولتی شهر اظهار قناعتمندی نموده عرض سپاس نمودند. کنستیتوسیون جمهوری تاجیکستان واقعا بختنامه ملت تاجیک است، زیرا آن اولین کنستیتوسیون دولتی صاحب استقلال و مکمل است که به قطار کنستیتوسیون‌های بهترین دولت‌های دنیا از جهت حفظ و اعتراف حقوق و آزادی‌های انسان و شهروندان داخل شده است. امسال مردم شرفمند کشور از زمان 31مین سالگرد قبول کنستیتوسیون جمهوری تاجیکستان را با افتخارمندی و شکرگزاری از دولت صاحب استقلال جشن گرفتند. در این روز مبارک
ба бошандагони муассисаи давлатии хона интернет пиронсолон ва майбони шаҳри Панҷакент аз тарафи мақомоти иҷрои маҳаллии ҳокимияти давлатии шаҳр дастурхони идона густурда шуд. дар он муовини раиси шаҳри Панҷакент Парвина Нақибӣ иштирок ва суханронӣ намуда ҳамагонро шодбош гуфта аз ҷумла афзуд ки қабули Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон истиқлолияти давлатии моро мустаҳкам намуда барои эъмори давлати демокративу ҳуқуқбунёд заминаҳои муҳими сиёсию ҳуқуқӣ фароҳам овард. асосҳои сохтори конститутсионӣ ҳифзи ҳуқуқу озодиҳои инсон ва шаҳрванд салоҳияти мақомоти олии кишварро бо назардошти арзишҳои умумибашарӣ ва миллӣ муайян кард. дар воқеъ Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон бахтномаи халқ аст. фараҳу шодмонии бошандагони муассисаи давлатии хона интернети пиронсолон ва майбони шаҳри Панҷакент ҳадду канор надошт. аз ин иқдомҳои мақомоти иҷрои маҳаллии ҳокимияти давлатии шаҳр изҳори сипос намуданд. ба муносибати иди Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон ки ҳамасола 6 ноябр ҷашн гирифта мешавад, дар деҳаи вести ҷамоати деҳоти ёрӣ як қатор чорабиниҳои муҳими ҷамъиятӣ ва меҳнатӣ баргузор гардиданд. дар ин доираи чорабиниҳо раиси маҳаллаи деҳаи вешист Абдушукур Азизов бо ҳадафи шиносоӣ бо ҳолати корҳои хоҷагидорӣ ва фаъолияти нуқтаи назоратӣ аз дидбонгоҳи Рӯзи Обнок боздид ба амал овард. зимни боздид раиси маҳалла бо масъулини дидбонгоҳ ки шабонарӯзӣ барои ҳифзи тартиботи ҷамъиятӣ, назорати ҳаракати воситаҳои нақлиёт ва амнияти сокинон фаъолият менамоянд мулоқот анҷом дод. ман лейтенант Калон Холзод сардори пости сарҳадии Рӯзи Обнок миннатдори худро ба сарфармонди олии қувваҳои мусаллаҳи ҷумҳурии муҳтарам генерали артиш Эмомалӣ Раҳмон мерасонем ки барои мо ҷавонони имрӯз бисёр дастгириҳои хубе намуданд ки ҳайати шахсии Рӯзи Обнок зиёда аз 18 нафар сарбоз дорем ва 6 нафар дар наряди сарҳадӣ мебошанд. барои пурзури хизмати дохилӣ ҳам бошад сарбозон ҳастанд, сарбозои фаъолам дар инҷо дорем. имрӯз бошад бо дастгирии раиси шаҳри Панҷакент муҳтарам Холиқзода дастгириҳои худро бениҳоят ба мо мерасонанд ва имрӯз хӯроки дона ҳам барои сарбозони мо дастрас намуданд. раиси маҳалла зимни суҳбат бо кормандон изҳор дошт ки Конститутсия ҳамчун санади олии ҳуқуқи давлат кафолати сулҳу субот, ҳуқуқ ва озодиҳои инсон мебошад. ӯ таъкид намуд ки иҷрои содиқонаи вазифаҳо аз ҷониби кормандони дидбонгоҳ низ яке аз нишондиҳандаҳои эҳтиром ба арзишҳои Конститутсия ба шумор меравад. дар идомаи боздид масъулини маҳалла бо шароити корӣ ва мавҷудияти таҷҳизотҳои дидбонгоҳ таваҷҷӯҳ зоҳир намуда барои беҳтар намудани муҳити корӣ ва ҳавасмандии кормандон пешниҳодҳо ироат карданд. ҳамчунин ба як қатор кормандони намунавӣ барои иҷрои хуби вазифаҳо ва саҳмгузорӣ дар таъмини амният номаҳои сипос ва тӯҳфаҳои хотиравӣ супорида шуд. дар фарҷом раиси маҳалла аз аҳли деҳа даъват ба амал овард ки бо ҳисси баланди масъулият ва ватандӯстӣ барои нигаҳдории сулҳу оромӣ, покизагии муҳит ва рушду ободонии деҳа саҳмгузор бошанд. ин чорабинӣ бо рӯҳияи баланди ватандӯстӣ ва эҳтиром ба қонуни ҷумҳурии Тоҷикистон анҷом ёфт. гузориши Ғайбулло Муҳаммадиев, Талабшо Тошев.